السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ بڑی گرمی ہے، اتنی ایک گرمی ہے نا، شدید گرمی۔ گرمی دے وچ کم وی کوئی وی نہیں تھیندا۔ تے اللہ پاک پتہ نہیں کے کروے، کوئی رحمت دی کوئی بارش ݙے ݙیوے، اچھی ڳالھ ہے۔ نہ کوئی ہوا گھلیندا ہے، نہ کوئی بارش ݙیندا ہے۔ پتہ نہیں کیا ڳالھ ہے، اللہ پاک ساݙے کولوں ناراض ہے۔ پتہ نہیں کیا ڳالھ ہے، دعائیں تاں بڑیاں منگدے پئے ہیں، اللہ پاک پتہ نہیں کیا کروے۔ اس ٹائم اتنا ہبڑ اس تے گرمی مچی کھڑی ہے نا، بے حال توں بندہ بے حال تھیا کھڑے۔ ہݨ گھاہ دے وچ آئے کھڑے ہیں، گھاہ وڈھݨا ہے، لیکن ڳالھ اے ہے، دل نہیں کریندا، دل کریندے پکھے دے اڳوں بندہ ٻیٹھا رہوے، لیکن کیا کروں، مجبوری، ہݨ گھاہ تاں وڈھݨا ہی ہے، مال کوں پاوݨا تاں ہے۔ تے چھوہر کوں سݙے، میں آکھیا، آ بھاجا، میں تیرے لے ہیلپ کرا گھناں۔ پہلے واݨے چوکی ݙیندے رہ ڳئے سے، تے اݙوں ہݨ جݨا نا ٹائم تھیا کھڑے گھاہ دا، تے گھاہ وڈھ گھنوں۔ تے بھاجا، او آکھے، ذرا میں پکھے تلے ساہ کڈھ گھناں۔ میں آکھیا، چلو آ ونڄ۔ تے ول اوندے توں بعد میں آکھیا، گھاہ وڈھینے۔ ول میں ہݨ گھاہ چایا کھڑاں، ݙاتری گھلینا۔ تے ول گھاہ، ݙاتری تے ڳئی لبھ۔ اے ݙاتری جوان جیڑھا نا، تھئیں گھاہ دے وچ کھڑا ویندے، آہدے گھاہ دے وچ۔ میں آکھیا، ٹھیک ہے، کھڑا ݙتی کر۔ اتھوں ݙاتری چا گھدی تے گھاہ وڈھ گھدا۔ تے گھاہ وڈھینا ہݨ تقریباً ٹائم 7 وڄدے پئن، نہیں، 7 اچ حالی 10 منٹ رہنے، لیکن اتنا ہبڑ اس مچا کھڑے نا، ݙاڈھا۔ ونواݨا دے وچ گند ݙاڈھا ہئی، لیکن ہݨ زمین صاف تھئی پئی، چوکی ݙیندے پئے سے تے ہݨے بس کیتی سے۔ اے حالت تھی ڳئی ہے اس گھاہ وڈھیندے۔ جوان خیر آ ڳیا ہے۔ ہک گھاہ وڈھا پیا ہئی، ہک سٹ سٹ آ یار، جلدی آ۔ میں کہ ہݨ گھاہ میں وڈھ ݙتے، توں جݨا نا سٹݨ آلی کر مشین تے۔ منجھ ڈھکدی کھڑی ہے، میں کہ اوکوں دھوا گھنوں، اوکوں گرمی لڳی کھڑی ہے۔ تے توں جلدی کر، آکھے چلو۔ گھاہ چا ڳیا۔ اللہ سئیاں، ہوا گھول چا۔ میں نے منجھ کوں دھوینے، گھاہ جوان چئی ویندے، گھاہ مشین تے رکھیندا پئے۔ اے سویلے دا وڈھیندے پئے، سویلے یعنی کہ نا بندہ وقتی 4 وڄے اٹھیندے، نماز پڑھ تے اوندے توں بعد گھاہ شاہ یعنی کہ مال کوں پا تے ول جیڑھا ہے نا کوئی ٻیا کم کر لیا۔ تساں نلکے کوں کیوں جھلی کھڑے وے؟ ہیں؟ تاں موں کرن، ہاں۔ اݙو آپ ڈونکی پمپ چلاؤں تے ول منجھ کوں دھواؤں۔ ہیں؟ کیوں؟ اݙو ونڄ پیپ چھکاؤ، پیپ چھکاؤ نا۔ ونڄو، پیپ گھنو میرا پتر۔ ونڄو، شاباش۔ ابو نہیں آ ول۔ اڄ کاوڑے کھڑے وے میرے نال؟ ہیں؟ جی؟ اڄ کے کیتی کھڑے؟ چلو میں آکھیا۔ آ یار، اے پیپ میں ایݙو لا رکھا ہے۔ ہݨ منجھ کوں کھولے نا، ٻوہا ݙتی آ، ٻوہا ݙتی آ۔ چھوڑ ݙے، ٻوہا بند کر۔ جلدی آ۔ کھول، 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 گرمی کولوں کھڑی ہے، یعنی کہ نا گھاہ وی نہیں کھاندی تے میں اݙو پیپ لائے تے چلے نا میں۔ میں ونڄاں پمپ چلاواں۔ بنداں دی اے حالت ہے تے جانور شودا کیا کرے، گرمی جیڑھا گنگ دان ہے، ٻول ہی نہیں سڳدا۔ پہلے پاݨی پلیسیں تے ول۔ چلو پاݨی پیوݨ ݙے ویسے ول دھواویں۔ میں پہلے پاݨی پلا کے نا منجھ کوں، ول اوندے توں بعد میں کہ دھوا گھنے۔ اے وچھے کوں کہیں نہیں ٻدھے نے؟ چل آ، اے تک میں ٻدھاں۔ ٻیا۔ چس آ ڳئی۔ ہیں؟ او میں کہ گرمی ہے تاں منجھ کوں وی سکون آ ڳیا تے ساکوں وی سکون آ ڳیا، گرمی ختم تھی ڳئی دھاوݨ نال، پاݨی بڑا ٹھڈا ہے، بہترین چس آ ڳئی ہݨ منجھ۔ چلو ٹھیک ہے، بس اے منجھ ڳاں کوں نہ دھواویں، ڳئیں کوں نہ دھواویں، ہیں؟ مال سارے کوں پاݨی پلا ڳئے۔ میں ہݨ بند کر ݙیواں ڈونکے، ہیں؟ چلو۔ چلے پئی؟ چلو۔